انڈونیشیا ءَ اور ارادہ انت ہیلپ ءِ واسطہ، مطلب آئی ءِ وانگ ءِ۔ اچھا، انڈونیشیا چی کنگا؟ سٹی نیستی، اودا مردم یعنی بجلی ءِ واسطہ سولر جنا اور یعنی سولر ءِ وجہ چی وتی فارم وغیرہ یعنی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری ہچبر مہ گندات ئے۔ ساحلیں جمبر شمئے سرا ساحل و ساچان بات۔ مرچی ما ڈگری عطا شاد ڈگری کالج تربت ءَ اتکگیں۔ ادا یک یوتھ فیسٹیولے منعقد بوتا۔ ایشی توکا مختلفیں اسٹال لگتگاں۔ اے اسٹالانی توکا ما شمارا مختلفیں مختلفیں چیز کہ ادا ایر انت، ما شمارا ایشاناں پیش داراں اور لس مردماناں بیائے ما شما جست کنن کہ ایش چونیں سامان شاں آرتا اور چی چی انٹروڈیوس کنگ لوٹگاں۔ محمد اسحاق کہ ناہاں ادا ایری کتگاں، اے اچ ایکسپو بی، اچ پروگرام بی، اے وتی پارٹیسپیشن لازمی بنائینی۔ یک نائب بزنس مین ہے۔ وہ تو چاہ با کنگا ادا؟ جی سر۔ چونیا تو اسٹوڈنٹ ہے؟ جی سر۔ صحیح، صحیح۔ گلیں راج، اے ولاگ ءَ ما سے بہرا پیش کناں۔ السلام علیکم۔ اجازت ہے؟ جی۔ جست بکن ہو؟ جی۔ صحیح۔ اچھا، منا بگوش، منا ابری ایشی انٹروڈیوس بکنے۔ اے ویسٹ واٹر ٹریٹمنٹ اور دو چیزیں یعنی ڈیفائن کنگے کہ ویسٹ واٹر ٹریٹمنٹ اور انچیں علاقہ ہستے یعنی اودا الیکٹریسٹی نیستی، آ مردم وتی سہولت چون پورا کنا۔ اگر ما بچاراں انچیں علاقہ ہستے کہ اودا الیکٹریسٹی نیستی، اودا مردم یعنی بجلی ءِ واسطہ سولر جنا اور یعنی سولر ءِ وجہ چی وتی فارم وغیرہ یعنی آپ دیاں اور وتی مطلب کاراں وت کنا سولر ءِ وجہ چی۔ روچا چی توانائی زورا اسٹور کنا اور پدا وتی کاراں کنا۔ اور دومی میں ویسٹ واٹر ٹریٹمنٹ یعنی انچیں علاقہ بھی ہستے کہ اودا آپ سپلائی بوگیں، بلے آپ گندیں آپا ورگ ءِ قابل نہ آں۔ ہمے آپا کہ مردم ورا پدا آیاں چی بیمار باں۔ اگر ہمے آپا ما یعنی قدرتی ریسورسز ءِ ذریعہ چی کلین بکنی اور پدا ہمے آپا مردماں تک برسینی، مئے انوائرمنٹ، مئے ماحول بھی کلین بیتی اور یعنی آ مردماں بیماری نہ گی۔ اگر ما اے پروسیس ءَ بچاری، ایشی توکا پیداک آں stone, gravel, carbon, send and cotton. یعنی اے پروسیس ءَ چی کہ گوزی، اگر اسٹون ءِ توکا ما آپا را دیں، ہمے گندیں آپا، ایشی توکا ہرچ مزنیں پارٹیکلز ہستا، اے اسٹون ءِ توکا داریتی۔ اور پدا کایاں گریول، گریول ءِ توکا یعنی اگر اے پارٹیکل ادا چی شتا، ایشی توکا پدا یعنی اے ہمے کہ اسمالی پارٹیکل کہ بچتگا، اے وت توکا داری۔ لاسٹ کیتے کوئلہ یا کاربن، چارکول۔ چارکول یک انچیں چیزے کہ ہمے آپے توکا اگر اسمیل ہستی، اگر رنگ ہستی، اگر کیمیکلی بیکٹیریا ہستی، کاربن ہوئی توکا یعنی جذب کن اور آپا دیما را دا۔ لاسٹ اے سینڈ، سینڈ مطلب ریگ۔ اے یک انچیں قدرتی فلٹر ہے کہ آپے توکا یعنی ہما گونڈے گونڈے ذرات بھی ہستاں، آیاں وتی توکا یعنی جذب کنتی، داریتی، اسٹور کنتی۔ لاسٹ اے کاٹن۔ کاٹن یک انچیں چیزے کہ آئی توکا چی یک کسانی بھی ذرات ہمے کہ چما ظاہر نے آ بھی یعنی درت نہ کن۔ لاسٹ میں آپ کلین بیتی اور پیور بیتی، من رسی شما وتی ورگ واسطہ اور وتی فارم وغیرہ توکا استعمال کن۔ زبردست، زبردست۔ السلام علیکم۔ اے کئی آرٹ ہیں؟ اے یک فرحناز، فرحناز نامی اسٹوڈنٹ آرٹ آں، تو کہ انو انڈونیشیا ءَ اور ارادہ انت ہیلپ ءِ واسطہ، مطلب آئی ءِ وانگ ءِ۔ اچھا، انڈونیشیا چی کنگا ہیں؟ اسکالرشپ ءِ واسطہ چیز تو وانگ ءِ۔ 2 سال، 3 سال ہے؟ یونی لیول ءَ 5 سال۔ یونی لیول ءَ؟ تربت یونیورسٹی؟ جی۔ ہاں، زبردست۔ آئی اسکالرشپ انو چی بیس را بوتا؟ آئی ءِ انگلش لٹریچر۔ ہاں، صحیح۔ شما آئی ءَ اے آرٹ انٹروڈیوس کنگا نے؟ جی ہو۔ ہاں، صحیح، زبردست، زبردست۔ اور دنیا ءِ توکا فیمس ترین پینٹنگ گوشگ بیتی اور ایک فیمس آرٹسٹ ءِ آرٹ ایں، دی اسٹگر نائٹ۔ تو پریزنٹیشن دیے ہمیشہ؟ من دیشے بعد گیش نہ۔ صحیح۔ وتی نیا وتی بوتے نہ گڑا ما۔ بس صحیح۔ تو ہم، تو وانگا چونا؟ ما کالج اسٹوڈنٹ آں، سیکنڈ ایئر ہے۔ ہاں، صحیح۔ ہاں۔ ایجوکیشن ہے؟ منی ایجوکیشن سائیکولوجی بلوچی سبجیکٹ۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، اللہ میارے۔